سلام علیکم خوانندگان عزیز. امروز ما همراه شما یک باب نوی آنالیز متماتیک را می‌آموزیم که این باب با حوصله فونکسیون نشان دهندگی و لوگاریتمی و اینچنین فونکسیون ابتدایی بخشیده می‌شود که یکی از موضوعات امروزینه بخشیده می‌شود با حوصله فونکسیون نشان دهندگی. یعنی ما علاقه خیلی که معلوم کرده بود فونکسی نشان دهندگی با فرموله y برابر a نشان دهندش x ifade می‌یابد که این فونکسیا گرافیک دارد، افزون شونده میباشد، کم شونده میباشد و اینچنین این فونکسیا دارای حاصله نیست میباشد که در اول تئورم یک رو دیده میبریم. یعنی در تئورم یکم چنین گفته میشود فونکسی y نشان دهندش x در هر یک نقطه تیر عددی حاصله دارد و حاصله آن با فرموله x شتریخ برابر است با x ifade کرده می شود که این تئورم رو ما همراه شما اثبات می نماییم. یعنی از بس که یه نشان دهندش x به فونکسی نشان دهندگی تعلق دارد یا این فونکسی رو فونکسی اکسپوننتی می نامند، حاصله آن به خود فونکسی برابر می شود. برای اثبات کردن این فرموله ما حاصله این فونکسی رو در نقطه x برابر x0 معین می کنیم. یعنی بگذار y برابر f از x یا اینکه این فونکسی به x برابر است که نقطه داده شده آن به x برابر x0 برابر است. موافق تعریف حاصل فونکسی ما میدانیم که هنگام حاصل فونکسی را یافتن y شتریخ برابر دلتا y را به دلتا x تقسیم میکنیم که دلتا x هنگام 0 به 0 مایل کردن حاصله فونکسی حاصل می شود. یعنی که در اینجا دلتا y این افزایش فونکسی به حساب می رود. یعنی افزایش فونکسی در این حالت برابر است به f از x0 جمع دلتا x و هم مینوس f از x0 برابر است. یعنی موافقاً این ifade را به جای تغییر بنده x میگذاریم و چنین ifade را حاصل میکنیم. یعنی یه نشان دهندش دلتا x نوشته ممکن است x0 جمع دلتا x مینوس y از x0. یعنی ساده میکنیم در این حالت با ما y از x0 را از قوس میبراریم یا اینکه y نشان دهندش x0 جمع دلتا x را به نمودی حاصل ضرب می نویسیم. یعنی ضرب y دلتا x مینوس y نشان دهندش x0. از اینجا y نشان دهندش x0 همچون ضرب شونده از قوس برآورده می شود و در نتیجه y دلتا x مینوس 1 پیدا می شود. یعنی از اینجا به جای دلتا y این ifade رو می گذاریم و چنین ifade پیدا می شود. دلتا y تقسیم دلتا x برابر است به y x0 ضرب y دلتا x مینوس 1 تقسیم دلتا x. خیلی که معلوم است در اینجا دلتا x مایل میکند به 0 یعنی y نشان دهندش دلتا x مینوس 1 تقسیم x با عدد 1 مایل میکند برای اون که عدد y این عدد می باشد که از 2 کلان و از 3 خرد می باشد. یعنی عدد y از بس که از 2 خرد و از 3 کلان است پس موافق قاعده هایی که در صنف 10 آموخته بودیم نوشته ممکن است y دلتا x مینوس 1 تقسیم دلتا x هنگام دلتا x به 0 مایل کردن این ifade به عدد 1 مایل میکند. یعنی هنگامی به جای y دلتا x مینوس 1 تقسیم دلتا x 1 را گذاشتن پس حاصله فونکسی y برابر y نشان دهندش x شتریخ رو پیدا میکنیم که اون برابر است به y نشان دهندش x. یعنی خلاصه اگر فونکسی نشان دهندگی با واسطه y نشان دهندش x داده شده باشد پس حاصله آن به خود فونکسی برابر می شود که این فرموله را ما همراه شما اثبات نمودیم. بیایید اکنون شروع میکنیم با تئورم دوم. یعنی در تئورم دوم گفته می شود که فونکسی نشان دهندگی y برابر a نشان دهندش x که در اینجا a کلان از 0 یا اینکه 0 برابر 1 است فونکسی نشان دهندگی بوده در هر یک تیر
نقطه عددی حاصل دارد و با فرمول y' برابر a نشان دهندش x ضرب لگاریتم ناتورالی از a ifade کرده می شود که برای اثبات این تئورم یا اینکه این فرمولا خیلی آسان اثبات کردن ممکن است. فرمولای y نشان دهندش x شتریخ برابر x رو استفاده برده این فرمولا رو اثبات میکنیم. یعنی می نویسیم اثبات از تئورم یکم میدونیم که y نشان دهنده x شتریخ گیریم این به x برابر است. پس ما میتوانیم فункції نشان دهندگی رو به نمود y نویسیم. یعنی y نشان دهندهش ln a در درجه x می نویسیم که آن رو حاصل گرفته استادیم این برابر است. از بس که y با اساس لگاریتم ناتورالی یخیل است پس a در درجه x رو ما به مشکلی حاصل می نمویم. یعنی موافق قاعده لگاریتم x رو به پیش می گذاریم. یعنی y x ضرب ln a حاصل می شود شتریخ. در اینجا به جای x ضرب ln a یا اینکه لگاریتم ناتورالی از a جای دارد که حاصله آن موافقاً برابر است به حاصله فункції مرکب. یعنی آن را چنین می نویسیم. یعنی y x ضرب ln a ضرب x ضرب ln a شتریخ با این ifade میکنیم. یعنی در این حالت y x ضرب ln a ضرب از بس که لگاریتم ناتورالی از a عددی دائمی می باشد حاصل از x برابر یک است پس ln a ضرب یک حاصل می شود. در نتیجه ساده میکنیم. یعنی y می نویسیم ln a x در نشان دهنده آن ضرب ln a حاصل می شود. در این حالت y ln a به a برابر بوده نشان دهنده آن به x برابر است ضرب لگاریتم ناتورالی از a. یعنی ما فرمولای حاصله فункції نشان دهندگی رو در این حالت حاصل نمودیم. یعنی اگر فункції نشان دهندگی به نمود y برابر a نشان دهندش x داده شده باشد پس حاصل آن برابر است به a نشان دهندش x ضرب لگاریتم ناتورالی از a که در اینجا a یگان عددی حقیقی می باشد. خوانندگان عزیز موضوع نظریه‌ای که ما همراه شما دیده برآمدیم با مثال ها مستحکم میکنیم. یعنی در مثال یکم چنین آمده است 4 فункції نشان دهندگی داده شده است طلب کرده می شود که حاصله های این فункції ها را یابیم. یعنی برای حاصله فункції این فункції داده شده را یافتن موافقاً دو فرمولایی که ما همراه شما اثبات کردیم آنها را استفاده میبریم. یعنی در a چنین فункції به ما داده شده است y برابر y نشان دهندش 5x. برای حاصل گرفتن این فункції چطوری که از این فункції میبینیم در نشان دهنده 5x موجود است که این فункції مرکب می باشد که حاصل این فункції برابر است به y 5x ضرب از بس که نشان دهنده آن مرکب است از 5x باز یک مراتب دیگر حاصل میگیریم. یعنی y 5x نشان دهندش ضرب از 5x حاصل گیریم با 5x برابر است. یعنی 5 رو به پیش میگذاریم و 5 ضرب y 5x حاصل می شود که این مثال یکم a می باشد. مثال دوم رو حل میکنیم. یعنی که به y برابر 10 نشان دهندش x. یعنی y برابر 10 نشان دهندش x موافق تئورم دوم یا اینکه فرمول دوم که همراه شما دیده برآمدیم میابیم. یعنی که به جای عدد a به ما عدد 10 داده شده است که حاصل آن موافقاً y برابر 10 نشان دهندش x شتریخ برابر است به 10 نشان دهندش x ضرب لگاریتم ناتورالی از 10 برابر است که این را به تغییر میگذارند. یعنی که حاصل فункції y برابر 10 نشان دهندش x برابر است به 10 نشان دهندش x ضرب لگاریتم ناتورالی از عدد 10. اکنون مثال وی را دیده میبریم. یعنی y برابر 3 نشان دهندش مینوس 2x. برای گرفتن حاصل این فункції ما میبینیم که این فункції مرکب را تشکیل میدهد
برای اون که در درجه مینوس 2x داده شده است. حاصل این فونکسیا موافقاً از روی فرمولی که ما همراه شما دیده برآمدیم حل کرده شده. به غیر از این از مینوس 2x از نشان دهنده باز یک مرتبه دیگر باید حاصل گرفت. یعنی شتریخ به حاصل میبرداریم. در نتیجه 3 درجهش مینوس 2x ضرب لگاریتم ناتورالی از 3 ضرب مینوس 2x شتریخ گرفته می شود که اون برابر است به 3 مینوس 2x ضرب لگاریتم ناتورالی از 3 ضرب حاصل از مینوس 2x به مینوس 2 برابر است که اون را موافقاً چنین نوشتن ممکن است. مینوس 2 ضرب 3 در درجه مینوس 2x ضرب لگاریتم ناتورالی از عدد 3 که این نتیجه آخران مثالی و به حساب می رود. شروع میکنیم با حل مثال g. یعنی در مثال g چنین آمده است y برابر x کوادرات ضرب کوسینوس x. یعنی خیلی که از این مثال میبینید در این مثال حاصل ضرب دو فونکسیون های هر خیلی داده شده است که یکی از این فونکسیون نشان دهندگی یا فونکسیون اکسپوننشیالی x کوادرات می باشد و دیگری فونکسیون تریگونومتری کوسینوس x. یعنی که از اینجا از بس که در اینجا حاصل ضرب موجود است برای گرفتن حاصل این فونکسیون ما باید قاعده حاصل گیری ضرب را استفاده بریم. یعنی هنگامی او را به و ضرب کردن و حاصل گرفتن این فونکسیون چنین قاعده را داریم او شتریخ و جمع او ضرب و شتریخ. در اساس این قاعده حاصل فونکسیون را میابیم. یعنی y شتریخ برابر x کوادرات ضرب کوسینوس x شتریخ برابر است به x کوادرات شتریخ ضرب کوسینوس x موافق قاعده در بالا آورده شده جمع x کوادرات ضرب از کوسینوس x حاصل میگیریم برابر از x حاصل میگیریم. یعنی که از بس که این فونکسیون مرکب است یعنی به نظر میگیریم که x کوادرات را باز از آن حاصل باید گرفت. یعنی x کوادرات ضرب از بس که در اینجا x کوادرات مرکب است x کوادرات شتریخ ضرب کوسینوس x جمع نشان دهندش x کوادرات ضرب از کوسینوس x وقتی که حاصل میگیریم به مینوس سینوس x برابر است. آن را چنین می نویسیم x کوادرات ضرب از x کوادرات حاصل گیریم به 2x برابر است ضرب کوسینوس x و هم پلس رو به مینوس ضرب زنیم مینوس حاصل می شود x کوادرات ضرب سینوس x. در نتیجه خیلی که از این افاده معلوم است x کوادرات با x کوادرات یک خیلی می باشد آن را از قوس همچون ضرب شونده عمومی می براریم و در نتیجه 2x ضرب کوسینوس x و مینوس سینوس x باقی میماند که نتیجه آخرانی این مثال g به حساب می رود. مثال دوم را دیده می برایم. در مثال دوم چنین آمده است فونکسی f از x برابر حاصل ضرب x مینوس 1 با فونکسی x رو اوید به افزون شوی یا اینکه کم شوی و اکستریم فونکسیون تحقیق کنید. برای یافتن ساحه افزون شوی و کم شوی فونکسیون یا اینکه اکستریم فونکسیون ما باید از روی فونکسیون حاصل گیریم. یعنی در این حالت یکم از فونکسی f از x موافق قاعده موافق فرمولا حاصل آن را میگیریم و نقطه استاتسیونری آن را یافته در تیر عددی نشان میدیم. یعنی حاصل این فونکسیون چنین است x مینوس 1 ضرب نشان دهندش x شتریخ. حاصل را از روی او ضرب و میابیم. یعنی در اینجا با جای او x مینوس 1 و با جای و باشد نشان دهندش x آمده است که موافقاً قاعده حاصل ضرب را استفاده برده حاصل فونکسیون رو میگیریم x مینوس 1 شتریخ ضرب x جمع x مینوس 1 ضرب نشان دهندش x شتریخ. در نتیجه از x مینوس 1 هنگام حاصل گرفتن 1 حاصل می شود نشان دهندش x جمع x مینوس 1 ضرب از نشان دهندش x حاصل هنگام گرفتن x حاصل می شود. در نتیجه
азбас ки е нишондиҳандаҳои x яхелаанд, ҳангоми е x-ро аз қавс баровардан мо чунин ифодаро ҳосил мекунем: як ҷамъи x минуси як, ё ин ки якро бо як ихтисор намуда x зарби е x-ро ҳосил менамоем ки ҳосилаи ин функсия ба ҳисоб меравад. Чӣ хеле ки барои ёфтани экстреми функсия афзуншавӣ, камшавӣ мо бояд нуқтаи статсионарии функсияро ёбем, пас ҳосилаи функсияро ба сифр баробар карда нуқтаҳои статсионарӣ ё решаҳои ҳосиларо меёбем. Яъне f' аз x-ро ба 0 баробар мекунем. Яъне x зарби е нишондиҳандааш x ба сифр баробар мешавад. ҳар яки ин зарбшавандаро ҳангоми ба сифр баробар кардан x баробари 0 ҳосил мешавад ки дар ин ҷо яке аз нуқтаи статсионарии ин функсия ба ҳисоб рафта е нишондиҳандааш x баробари 0 карда намешавад. барои он ки е нишондиҳандааш x баробари 0 маъно надорад. Пас функсияи додашуда дорои як нуқтаи статсионарӣ мебошад ё одатан нуқтаи критикӣ ҳам мегӯянд. Яъне ин нуқтаи критикиро дар тири ададӣ нишон медиҳем ки он ба x баробари 0 баробар аст. Яъне 0ро ба ин тир қайд мекунем ва аломати ҳосилаи функсияро дар ин тири ададӣ нишон медиҳем. аз ин ҷо маълум аст ки ҳангоми 0ро гузоштан ҳосилаи функсия ба 0 баробар мешавад ки соҳаи ин функсия ба ду фосилаҳо тақсим карда мешавад. яке аз ин фосилаҳо аз минуси беохир то 0, фосилаи дигар аз 0 то плюси беохирро ташкил медиҳад. ҳангоми аз 0 то плюси беохир фарз мекунем адади 1ро гирифта ба ҷои x зарби ex гузоштан мо аломати мусбатро ҳосил мекунем. Яъне 1ро ба ҷои x мегузорем, 1 зарби e нишондиҳандааш 1. ин яке аз ададҳои ирратсионалии мусбат ҳосил мешавад ки дар ин ҷо плюс мегузорем ва ҳангоми аз минуси беохир то 0 адади минуси 1ро гузоштан адади манфиро низ ҳосил кардан мумкин аст. Пас гуфтан мумкин аст ки x қимат қабул мекунад аз минуси беохир то 0. дар ин ҳолат фосилаи функсия хурд аз 0 аст. ин фосила фосилаи камшавандагӣ аст. Яъне x тааллуқ дорад аз 0 то ҷамъи беохир. дар ин ҳолат фосилаи функсия аз 0 калон буда ин фосила фосилаи афзуншавандагиро дорад ки мувофиқан бо тирчаҳо ин тавр ишора менамоем. азбас ки функсия аз минус ба плюс мегузарад, пас функсия дорои минимум аст. дар боло қайд мекунем x минимум, яъне x минимум дар ин ҳолат баробари 0 аст. яъне барои ёфтани y минимум 0ро ба ҷои x мегузорем ва y минимумро ҳосил мекунем. яъне 0 минуси 1 зарби e нишондиҳандааш 0 ин баробар аст ба минуси 1 зарби 1. ин ба минуси 1 баробар аст. пас нуқтаи пайдо мешавад ки дорои ду координата буда, яке аз координатаҳо ба 0 ва дигаре ба минуси 1 баробар аст ки ин нуқтаро нуқтаи минимум мегӯянд. хонандагони азиз, анакун барои мустаҳкам кардани мавзӯи имрӯза ба шумо се сипориш пешниҳод карда мешавад ки ин сипоришҳо корҳои мустақилона мебошанд. дар сипориши якум гуфта шудааст ки ҳосили функсияро ёбед. дар ин ҷо се функсия дода шудааст ки ҳосили ин функсияро бояд ёфтан лозим аст. дар сипориши дуюм бошад ҳосили функсияро ёбед. дар ин ҷо ҳам се мисол дода мешавад ки ҳосили ин функсияро бояд ёфтан лозим аст. дар сипориши сеюм бошад функсияро оид ба афзуншавӣ ё камшавӣ ва экстремум тадқиқ намоед ва дар ин ҷо ду мисол ба шумо пешниҳод карда мешавад. бо ҳамин мавзӯи имрӯзии мо ба анҷом расид. хайр, саломат бошед то дарси оянда.